ویورز، پہنچ ڳئے ہیں نواباں دے شوق دی منڈی، یعنی کہ پرنداں والی منڈی پہنچ ڳئے ہیں۔ جانور ݙٹھے ہن تے ہݨ ݙیہدے ہیں کوئی پرندہ۔ رکشہ ساکوں مل ڳیا ہے، رکشے دے اُتے ٻہہ ڳئے ہیں۔ رکشے دی ہوا دی وجہ توں شاید ہاں وی ہوسی انہاں دے منہ دے وچوں کہ منڈی دی حالت صرف ڈھلی نہیں۔ ایندا لکھ تے ایندا 65، یعنی کہ 1 لکھ۔ ݙاڈھا ویچی وینا، کتھی وینا، خالی ولا وینا۔ ہیلو چاچو جی، چوکھے منگدے ہیوے؟ السلام علیکم، میں شعیب اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل شیبی ولاگ۔ سب توں پہلے جیڑھے بھائی دوست نویں ہن تے میرے چینل کوں جلدی جلدی مارو چا سبسکرائب۔ اڄ اساں آئے ودے ہیں بکھر دی منڈی دے وچ۔ ماشاءاللہ ٻہوں ہی پیارا تے ٻہوں ہی چنڳا چنڳا ماحول ہے۔ قربانی دے نیڑے نیڑے منڈی لڳی کھڑی ہے۔ باقی ماحول ٻاہروں تہاکوں ݙکھیندے ہیں۔ ٻہوں ہی پیارے پیارے اتھاں جانور آئے ودے ہن۔ السلام علیکم۔ چاچا، چوکھی قیمت دا ہے پورا؟ کوئی گاہک لڳا ہی ہے یا فی الحال ایویں کھڑا ہے سویر دا؟ ݙیکھیں، ݙیکھیں، بلا خیال کریں۔ تے انوں والا اے کتنے دا ہے؟ اے وی اپݨا ہے؟ اے وی چار دا ہے؟ ساڑھے چار دا ہے۔ اے نو، میݙا چار، ساڑھے چار پورا تھیا پیا وے انوں۔ السلام علیکم چاچو، چوکھا منگائی ویندا؟ 4.5 لکھ۔ ماشاءاللہ، اے منڈی دے تقریباً فی الحال جتنا میں پھرا کھڑا، ایندے وچ حالے توݨی 4، 4.5 یا 5 لکھ تک دا جانور کھڑے تھیا۔ تے کھڑے وی فی الحال ایں قیمت تک ݙاند ہن۔ جھوٹا ڳولیندا کھڑا، کوئی جھوٹا فی الحال نہیں ݙسدا پیا۔ تے نالے منڈی دا جیویں کہ ماحول ݙسدا وی پیا ہے، ݙاند تے مطلب جیڑھا ڳاوا مال ہے، او ٻہوں ہی زیادہ اتھاں آیا ہویا ہے۔ وانجھا مال ٻہوں ہی کم ہے، کافی دیر تھی ڳئی میں پھردا ہی کھڑا۔ زیادہ تر اتھاں ڳاوا مال ہی وکدا کھڑا ہے۔ تے چاچا، السلام علیکم۔ او ݙیکھیں۔ چاچا ہوݨی لڑدے پئے ہن۔ تے انہاں کوں چھوڑ کے تے فی الحال ماشاءاللہ اے ݙیکھو ٻہوں ہی پیارا ݙاند کھڑا تھیا۔ چاچا، چوکھا قیمت ہے؟ 2.70۔ تھوڑے نہ منگدا کھڑا۔ ہاں چاچا، تھوڑے نہ منگدا کھڑا۔ ایندے نال دے ݙاند میں پچھوں ݙیکھاں، 4 لکھ، 3 لکھ منگدے کھڑے۔ السلام علیکم۔ چاچا، کیا ریٹ منگدے کھڑے ہیوے؟ کیا ریٹ منگدے کھڑے ہیوے؟ 7 لکھ۔ ماشاءاللہ۔ تے کوئی شے لڳی ہے یا فی الحال 7 لکھ منگدے ہی کھڑے ہیوے؟ آئے کتھوں، اتھوں آئے کھڑے ہو یا کنوں دوروں آئے کھڑے ہیوے؟ فیس بک پیج ہے۔ جی؟ تونسہ شریف توں۔ ماشاءاللہ، اتنی دور چوں آئے کھڑے ہن تے ݙاند ݙیکھݨ نال وی تعلق رکھدا ہے، لیکن پیسے وی اتنے ہن۔ کوئی شوقین حضرات آسن، کافی ودے ہن منڈی دے وچ، ݙٹھے وی ہن اور ملے وی ہن۔ اللہ کریسی انہاں دا ݙاند وک وی ویسی۔ تاں ݙاݙے ہوݨی ٻیٹھے ہن۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویچݨ آئے ودے وے، گھنݨ آئے ودے وے؟ میں تہاݙے نال رل ونڄاں۔ ڈالاں والے ڈرائیور ہاں۔ او اچھا، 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 ڈالاں والے ڈرائیور۔ چلو، وت مزے ہی ٻیٹھے رہے وے۔ اللہ تہاݙی روزی وچ برکت پاوے۔ اے خیر ہے بھائی، میں شغل میلہ ٻیا کش ہے۔ چوکھے منگدے کھڑے وے جوڑی دا؟ اپݨی ݙوہیں۔ کتھوں آئے وے؟ دریا وت نیڑے جو آئے کھڑے، دور پندھ کونی وے مارے۔ پہلی منڈی اڳے کنی گھن ڳئے وے؟ کتھیں لڳے ہن کوئی ریٹ شیٹ انہاں دا؟ اے یعنی کہ 4 تک ڳیا کھڑا ہے، او 5، 5.5 تک ڳیا کھڑا ہے۔ چلو اڳاں اللہ کریسی، تہاݙی روزی کے اللہ برکت پاوے، اڳاں مار کر ویسی اے وی۔ چاچا چوکھے منگدے وے؟ اچھا، چاچے تے فل فوکس تھی ڳیا۔ 280 منگدے وے، کوئی ریٹ شیٹ لڳا ہے؟ منڈی کیویں؟ ڈھلی ہے یا صحیح ہے؟ کوئی حالات ہی کائنی۔ چاچا ڈھلا تھیا کھڑا، خیر ہے، اللہ کریسی وک ویسی، او مسئلہ کائنی۔ سروں نہیں آیا۔ کتھوں آیا؟ کتھوں آیا؟ جی بھیا۔ کتھوں؟ محبلاں چوں۔ محبلاں؟ ہاں، بڑا خرچہ آ ڳیا، بلاوݨا پیا تاں وت ٻئے پیسے۔ چلو اللہ کریسی وک ویسی، جیڑھے پیسے تساں منگدے کھڑے وے تے۔ باقی اگر منڈی دی صورت حال ݙٹھی ونڄے تاں ٹھڈی ہے یا ایویں گزارا ہے ایندا؟ مٹھی ہے۔ سروں مٹھی ہے۔ پہلی منڈی گھن آئے یا اڳے کݙے گھن آئے؟ اڳے سروں کائنی گھن آئے۔ اے گھر دا ہے یا تساں آپ کنوں مل گھدا ہے، وپاری وے؟ سانبھا وی فل؟ ہاں، ہاں، پالا سی بس۔ کش، ایکوں کش کھویندا ہاویں؟ ٹھنڈا شنڈا بھوں بھکول دا۔ کوئی بوتلاں شوتلاں کوئی نہیں پلیندا، پیپسی، کوک، سپرائٹ کوئی نہیں پیندا؟ چویڑا، چویڑا۔ چویڑا ہݨ نہ میکوں پتہ ہووے تے نہ کجھ۔ چلو اچھا، اللہ برکت ݙیوے چاچا، میں تاں آہداں ہݨے ہݨے ہی وک ونڄے، تہاݙا خرچہ مرچہ ہی نہ آوے۔ اللہ کریسی وک وی ویسی۔ تاں جیویں کہ منڈی دی صورت حال تساں ݙیہدے ہی پئے وے، اتنے جانور کائنی جتنے منڈی دے وچ گݙیاں آئیاں کھڑیاں، ٹرک، ڈالے، رکشے، سروں ٹپݨ دا راہ ہی کائنی۔ ݙیکھیں چاچا میرا خیال کر کے۔ تے منڈی ڈھیر ساری ڈھلی ہے، صرف ڈھلی نہیں، بس جانور آئے کھڑے لیکن گھنݨ والے ایݙے گاہک کائنی جتنی عوام ویچݨ والی آئی ودی۔ چاچا چوکھے منگے وے؟ چوکھے منگے وے؟ 3 لاکھ 30 ہزار۔ تے لڳدا چوکھا کھڑا ہے۔ ایکوں ݙیکھ کے لڳدا چوکھا کھڑا ہے۔ کے امید ہے وک ویسی منڈی دی صورت حال ݙیکھ کے؟ چلو اللہ خیر کرے۔ باقی منڈی میں ٹھڈی ہے یا گزارا ہے، کوئی گاہک شاہک ہن؟ میں تاں گھنٹہ تھی ڳیا پھردا وداں، کل عوام ویچݨ والی میکوں ݙسی، حالے توں گھنݨ والا میکوں ہک بندہ ہی کائنی ݙسا۔ بس جیڑھا آندا نہ جاݨ نہ پہچاݨ، تھٻی بھر کے پتہ نہیں کن اچ کجھ آہدا ہے۔ مالک دا شودے دا منہ لتھا ویندا رہندا ہے، او چپ کر کے لڳا ویندا رہندا ہے۔ چلو اچھا، اللہ برکت پاوے چاچا، تہاݙے مال دے وچ وی حلال جانور ہے، اللہ رزق دے وچ برکت پاوے۔ السلام علیکم چاچا۔ ہیلو چاچو جی، چوکھے منگدے ہی وے؟ چوکھے منگدے ویندے؟ کتنے؟ 3 لکھ؟ وت تاں ݙاند دی نسبت تاں جھوٹے صحیح نہیں وکدے پئے سستے ریٹ اچ۔ ݙاند تاں مطلب میں کہ ݙاند دی نسبت اے صحیح ریٹ ہی نہیں وکدے پئے، او تاں 4 لکھ، 5 لکھ منگدے ہن۔ کوئی لڳے ہن؟ چوکھے لڳے ہن؟ 255۔ چلو اللہ کریسی وک ویسی۔ منڈی دے وچ میکوں پہلا سنڈا ݙسدا پیا، سویر دا پھر پھر میکوں آسو پاسو۔ ویسے وی اوور آل منڈی دے وچ ڈھیر سارے ڳاوا مال ڈھیر ہے تے مانجھا مال تھوڑا کیوں ہوندا چاچا منڈی دے قربانی دے نیڑے نیڑے؟ بھئی اکثر عوام یعنی کہ ڳاوے دی ونڈی کریندی ہے۔ ݙاݙا ویچی وینا، گھدی وینا، خالی ولا وینا؟ گھدی وینا، ویچی وینا؟ اچھا، آئے ہݨی وے سروں۔ چلو، اے ہݨ غریب پہنچدے ہی ہݨ ودن۔ تقریباً منڈی ڈھیر ساری دھپ آ ڳئی ہے۔ منڈی ہوندی تاں 3، 4 بجے تک ہے۔ تے باقی ہݨ کجھ عوام دور دے وچوں وی آندی ہے تاں ہݨ پہنچدی ودی ہے۔ السلام علیکم۔ چاچا، جوڑی دا چوکھا منگدا کھڑے؟ ایندا لکھ تے ایندا 65، یعنی کہ 1 لکھ 65 جوڑی دا۔ کجھ لڳئی ہے یا فی الحال منگدے کھڑے؟ آئے کائے کائنی والے۔ منڈی دی یعنی کہ حالت ڈھلی ہے، چس کائنی دے بعد۔ سروں چس کائنی منڈی دی۔ پہلی منڈی ہے کہ کنے گھن ڳیا میں۔ Welcome back viewers, منڈی دی حالت جیویں کہ تساں ݙیہدے پئے ہاوے، کافی بنداں کوں میں ملا وی ہاں، تساں سݨا وی ہوسی انہاں دے منہ دے وچوں۔ کہ منڈی دی حالت صرف ڈھلی نہیں، ڈھیر ساری ڈھلی ہے، جیویں کہ ݙیکھو ہݨ روڈ دے اُتے وی کافی عوام ودی ہے تے اتھیں بس روڈ دے نال ہی ٻکرے شکرے لا کے چھوٹے جانور، وݙے جانور تاں اکثر ہن اتھاں منڈی دے اندر ہی۔ منڈی دی حالت ڈھیر ساری ڈھلی ہے، مطلب اتنے عوام گھنݨ آلی کائنی جتنی عوام ویچݨ آلی آئی کھڑی ہے۔ اتھوں جانور آلی منڈی کولوں ہݨ میں ویندا پیا اڳاں پرنداں آلے پاسے، او ہے اتھوں تقریباً 8 توں 10 کلومیٹر دور ہے۔ ویندے ہیں، فی الحال تاں میں پیدل وداں، کیونکہ سواری دا انتظام کریسوں۔ وت اتھاں ونڄ کے ݙیہدے ہیں جی پرنداں آلے پاسے کیا صورتحال ہے۔ تاں جانوراں آلے پاسے بس جیڑھے او ریٹ منگدے کھڑے ہن شودے، بھاویں کھوا کھوا جو وی ہے، جیویں ریٹ منگدے کھڑے ہن، جیڑھے ریٹ میں سݨے ہن تاں میکوں تاں ایویں لڳدا ہے بھئی سروں جیویں آئے ہن تے اونویں ہی واپس ول ویسن۔ تاں ہݨ ویندے پئے ہیں، ݙیکھو روڈ دے اُتے کافی سارا رش ہے۔ تھوڑا جیہا اڳاں ونڄ کے کوئی رکشہ وغیرہ ہے کہ سواری دا انتظام کر کے وت ݙیکھاں پہنچدے ہیں پرنداں آلی منڈی دے وچ، اتھاں ݙیکھاں کیا حالت ہے۔ رکشہ ساکوں مل ڳیا ہے، رکشے دے اُتے ٻہہ ڳئے ہیں۔ رکشے دی ہوا دی وجہ توں شاید میری آواز وی خراب آندی پئی ہوسی۔ تاں اتھوں منڈی ہے تقریباً 6-7 کلومیٹر۔ منڈی پہنچ کے تے ولا اڳاں دا تہاکوں منڈی دا سین وی ݙکھیندے ہیں۔ ویورز، پہنچ ڳئے ہیں نواباں دے شوق دی منڈی، یعنی کہ پرنداں آلی منڈی پہنچ ڳئے ہیں۔ جانور ݙٹھے ہن تے ہݨ ݙیہدے ہیں کوئی پرندے، انہاں دا وی نظارہ کریندے ہیں، کوئی قیمت شیمت پچھدے ہیں بھئی سارے جگاڑ جوڳے ہن یا کائنا۔ تے مین جیڑھے، جی آکھاں اے ݙیکھ چاچا، گھنݨ آکھݨے، ویچݨ آکھݨے، ککرݨ آکھݨے۔ کیش کیش ݙکھا چا۔ وک ڳئے سارے۔ سارے وک ڳئے۔ او انہاں ݙوہاں دی زکوٰۃ کڈھ چھوڑ، اللہ دے ناں تے ݙے چھوڑ، کہیں نہ کہیں کوں۔ چلو۔ تے مین اساں آئے ودے ہیں صرف خرگوشاں واسطے، ݙیکھو اللہ کرے لبھ ونڄے۔ کبوتر پین تھے، ماشاءاللہ ٻہوں ہی پیاری نسل دے ہن۔ چاچا تہاݙے ہن؟ اے کیڑھی نسل دے ہن کبوتر؟ لکے۔ ماشاءاللہ ݙیکھݨ کوں وی پیارے لڳدے پئے نے کبوتر۔ جی تو welcome back viewers, منڈی آپ نے دیکھی ہے پرندوں والی، تو میں نے سوچا تھا بہت بڑی ہوگی، لیکن منڈی بہت ہی چھوٹی تھی۔ مطلب مناسبت دیکھی جائے تو مویشی زیادہ بکتے ہیں، شوقین حضرات یہاں پہ بہت کم ہی ہے نا۔ تو منڈی بہت ہی مزے کی تھی، مزہ آیا گھوم پھر کر، اور پرندے بھی بہت اچھے اور اعلیٰ شوقین حضرات پڑے ہوئے تھے۔ میں نے لیے ہیں، اوئے ہوئے، خرگوش لیے ہیں۔ تو گھر جا کر جب ان کو چھوڑوں گا تو پھر آپ کو دکھاؤں گا۔ ابھی یہ ہیں توڑے میں ہیں تو نظر نہیں آ رہے۔